اوكي في الفيديو هذه بنشوفوا مع بعضنا comment on peut renvoyer des différents types de données, des différents types de data, des objets, des balises HTML, etc. à des réponses de requêtes باش نعملوهم de type get من البراوزر متاعنا. اوكي كما عملنا في الفيديو antécédente باش نجيو لهنا on va définir méthode app.get متاعنا. app.get كالعادة باش نعطيها un schéma باش تخدم عليه. par exemple باش نحط /home. ensuite كيما نعرفوا الفونكسيون callback متاعنا. الفونكسيون callback متاعنا فيها دو بارامتر، فيها البارامتر الاولاني ريك والبارامتر الثاني ريس. ريك هي عبارة عن ريكات باش تجي دي كوتي كليون، وريس هي ريسبونس باش ترجع من كوتي سيرفر للكوتي كليون. اوكي لهنا بار اكزومبل باش نرجعوا كيما كنا نعمل قبل جوست اون شين دو كاركتير باش نكتب فيها par exemple this is the home page. je fais enregistrer. اوكي بعد باش نعمل الاكزيكيسيون تاع الفيشي نتاعي في وسط الكونسول على دو لا كوموند نود نعطي اسم الفيشي execute server.js يقول لي server is running. نمشي للبراوزر اي جو تاب لادريس لوكال هوست مع السيرفر نتاعي يدور على البورت 3000 نحط له /home باش يرجع لي الريبونس نتاعنا اللي ديجا عملنا لها البروغراماسيون نتاعها. اوكي ب تو on va essayer d'envoyer d'autres types de données que la chaîne de caractères. Par exemple, on peut envoyer un objet. renvoyer un objet وغدينا requête للسيرفر، السيرفر يرجع un objet. اوكي نجيو لهنا par exemple باش نعملو app.get une méthode app.get نعطيو un chemin bien précis باش نحطو par exemple contact لهنا كالعادة fonction callback نتاعي je vais définir شنو باش نرجع. je vais définir شنو باش نرجع à l'aide de response مي لهنا باش نرجع un objet au lieu d'une chaîne de caractères باش نرجع un objet. l'objet شنو فيه tout simplement باش نحط فيه تليفون par exemple 61 61 61 61 et adresse. l'adresse par exemple je نحطو lac Tunis. ok je fais enregistrer. نرجع جوست للكونسول نتاعي نفيد كوماند نتاعي باش نسكر الاكزيكيسيون القديمه فيو كو بدلت انا في الكود نعاود نكزيكيوتي من جديد نود server.js يقول لي server is running. جو في نمشي للبراوزر نافيغاتور نتاعي بور تيستي الشيما نتاعي كونتاكت. اوكي هوم جو رافريشي لا باج تقعد لي لا ميم ريبونس صحيحه جوست باش نرجع نحط كونتاكت او ليو دو هوم ونشوف شنو الريزلتا اللي يطلع لي. تو سامبلومون الريزلتا اللي يطلع لي هو لوبجي اللي انا عملته كوم روتور اللي فيه دو بارامتر. البارامتر الاولاني ولا البروبريتي الاولانيه تليفون والبروبريتي الثانيه ادريس. معناها شفنا نجمو نبعثو ان شين دو كاركتير سامبل ان اوبجي une variable هو عبارة عن un objet ولا aussi on peut renvoyer باش نشوفو une troisième معناها possibilité c'est de renvoyer même une balise HTML. اوكي كيما باش نشوفو توا باش نحاولو نبعثو un autre type de données اللي هو une balise HTML. comment on peut renvoyer une balise HTML comme عملنا لهنا في الاب.get هوم اللي بعثنا فيها chaîne de caractères ولا بعثنا على /contact بعثنا un objet باش نجمو نبعثو tout simplement une balise HTML. pour tester ça باش نعملو une nouvelle méthode app.get باش نعطيوها un chemin باش تخدم عليه par exemple باش نقولو produit ولا product خير. لهنا fonction callback نتاعي response حل كأني باش نكتب une chaîne de caractères normale. je vais mettre définir une balise par exemple h1 سكر الباليز نتاعي
نكتب شنو في وسط الباليز متاعي. مثلا par exemple هنا نكتب this is the product page. اوكي نعمل enregistrer، نرجع للانفيت كوماند، نسكر الانفيت كوماند تاعي، l'exécution نسكر l'exécution نتاع الفيشي server.js vu que عملت فيه modification، نعاود نلانسيه من جديد. اوكي يقول لي server is running، نمشي للبراوزر، نمشي جاكسيت على باج برودكت نتاعي، يقول لي يكتب لي الكتيبه هذه this is the product page c'est ce que j'ai défini comme retour. وقت نشوف الكتيبه هكا نقول يمكن c'est une chaîne de caractères qui s'affiche et non pas une balise. bah tout simplement وقت نعمل لها انسبكتي نتاعها جو في انسبكتي نلقى راهي this is the product page محطوطه في une balise h1 comme je l'ai défini انا في الكود نتاعي لهنا. Ok, avec cette vidéo, on peut renvoyer tout type d'objets, que ce soit même des tableaux, on peut renvoyer des tableaux, des simples chaînes de caractères, des objets, des balises HTML, etc.